علی صبغۃ اللہ، ومن احسن من اللہ صبغۃ ونحن لہ عابدون۔ آمنت باللہ، صدق اللہ مولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا محمد وبارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ، وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا محمد رسول اللہ۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار جملہ یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل وعلا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں ݙو آیات پاک تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت اڄ دی اے مقدس محفل میلاد شریف دے حوالے نال انعقاد پذیر ہے۔ اللہ کریم دی ذات پاک منتظمین حضرات دے اہتمام و انتظام کوں اپݨی بلند پاک بارگاہ وچ قبول فرماوے۔ آقا سئیں دے لنگر پاک وچوں اللہ سئیں ڈھیر سارا لنگر عطا فرماوے۔ ذی قدر حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات اور سئیں دے ذکر پاک دی سماعت واسطے اپݨی ساری مصروفیات کوں نظر انداز، ترک کر تے، چھوڑ تے لنگھ آئے وے۔ اللہ تہاݙے تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرمائے۔ اللہ کریم دے مقدس کلام قرآن مجید دے جو لفظ تلاوت کیتے، اوندے تحت چند باتاں آپ حضرات دی سماعت دے حوالے کرݨا چاہنا۔ اللہ کریم انشراح صدر عطا فرمائے۔ اللہ کریم دی ذات پاک نے اپݨے مقدس کلام دے اندر ارشاد فرمایا، اگر تساں چاہندے وے نا کہ اساں ایمان والے بݨوں اور رب دی نگاہ قدرت دے اندر ساݙے ایمان دی قیمت وی ہووے اور ساݙا ایمان قبول ہی تھیوے، تاں خدا تعالیٰ دی ذات پاک فرمایا، ول مثال میں چا ݙینا، تساں ول غلام ایویں بݨو جیویں او نبی دی ذات اتے ایمان گھن آئے۔ اللہ رب العزت دی ذات پاک نے اپݨے مقدس کلام دے اندر بعض لوگاں دی مثال ݙتی ہے۔ حالانکہ اللہ کریم دی ذات پاک مثال ݙیوݨ توں پاک ہے، مگر خدا تعالیٰ دی ذات پاک دی اے سنت ہے، اللہ سئیں جݙݨ وی کہیں دے دل وچ ڳالھ ٻلہیندن اور کہیں دے دماغ تک ڳالھ پچیندن نا، اللہ کریم دی ذات پاک مثال ݙے کے ڳالھ بندے تک پچا ݙیندن اور رہندی دنیا تک اللہ سئیں پیغام ݙیوݨا چاہندن۔ ڳالھ مثال نال سمجھا تے پہنچاوݨا اللہ دی سنت۔ خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا، بمثل، اگر تساں چاہندے وے نا، او مثالی لوگ کون ہن؟ جنہاں دا ایمان مثالی ہے اور جنہاں دی مثال اللہ ݙیوے۔ اڄ وی اگر اساں اپݨے بچے کوں نصیحت کرݨی ہووے نا، اپݨے بچے کوں اساں کوئی چنڳی مت لاوݨی ہووے اور اپݨے بچے کوں اساں کوئی عبرت ناک واقعے توں تنبیہ کرݨا ہووے، اساں فوراً آکھ ݙینے ہیں، توں ہی ٻال ہیں، او فلاݨے دا ٻال ݙٹھے؟ تاں باپ بچے دی مثال ݙیندے۔ جیلے ابا بچے دی مثال ݙیندے، پتہ چل ڳیا ایندے چ کوئی ایسا عمل ہے نا کہ جئیں اپݨی ساری زندگی کوئی ایسا مثالی گزارے، اڄ پورا معاشرہ اوں بچے دی مثال ٻیٹھا ݙیندے۔ اللہ کریم دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید دے اندر ارشاد فرمایا، بمثل، آؤ میں تہاکوں مثال ݙیواں، آمنوا، انہاں لوگاں دی جیڑھے میں رب دی نگاہ قدرت وچ ایمان گھن آئے۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ نبوت وچ عرض کیتا ڳیا، حضور، مثالی لوگ کون ہن جنہاں دا ایمان قابل قبول ہے؟ تاں آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک نے فرمایا، او جنہاں دا ایمان قابل قبول ہے، مثالی لوگ میرے مصطفیٰ کریم دے صحابہ ہن۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ذوات مبارکہ دا اڄ وی اگر غور نال مطالعہ کیتا ونڄے تاں آقا دی ذات پاک جیلے مکۃ المکرمہ دی سرزمین دے اُتے سب توں پہلے نبوت دا اعلان کیتا ہئی تے جیں سرکار دا سب توں پہلے کلمہ پڑھا ہئی، اوندا ناں سیدنا حضرت ابوبکر صدیق۔ آپ دا جیڑھا اصل نام ہئی، او حضرت ابوبکر نہ ہئی، بلکہ آپ دا ناں حضرت عبداللہ ہے۔ اچھا، ڈھیر سارے صحابہ کرام ایسے ہن جنہاں دا والدین نے ناں کجھ رکھا ہے، مگر جیلے آقا کریم دی غلامی دے اندر تشریف گھن تے نبی دی ذات پاک انہاں دا ناں تبدیل کر چھوڑے۔ قیامت تک واسطے ہݨ او ناں کائنا سݙیسی جیڑھا پیو تے ماں رکھا ہئی، ہݨ ناں اوہو رکھیسی تے سݙیسی جیڑھا آمنہ دے لال۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ او سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ڈھیر سارے غلاماں دی دلیل اڄ وی موجود ہے۔ خالق دی ذات پاک نے فرمایا کہ تسموا بأسماء الانبیاء، اگر تساں چاہندے وے نا اپݨی اولاداں دے ناں رکھو، اپݨے بچیاں دے اسم رکھو، اپݨے بچیاں دے نیم رکھو۔ اگر تساں چاہندے وے ساݙے ٻالاں دے ناں عجیب ہوون، پیارے ہوون، لاݙڑے ہوون، کہ دنیا ساݙے ٻالاں دے ناں دی ریس کرے، تاں آقا دی ذات پاک فرمایا، بأسماء الانبیاء، ول تساں اپݨے ٻالاں دے ناں اونویں رکھو جیویں میݙے نبیاں دے ناں۔ جݙݨ اپݨے بچیاں دے ناں تساں پاک لوگاں دی نسبت نال رکھسو نا، اللہ کریم دی ذات پاک فرمایا، ول میں تہاݙے ٻالاں کوں وی پاک کر چھوڑیساں۔ لہو توں بچیساں، لعب توں بچیساں، گندگی توں بچیساں، شرارت توں بچیساں، نحوست توں بچیساں، حسد توں بچیساں، بغض توں بچیساں، کینے توں بچیساں، عداوت توں بچیساں، تکبر توں بچیساں، بڑائی توں بچیساں، عناد توں بچیساں۔ اللہ ول انہاں بچیاں دے ناں جو پاکاں دے ناں نال رکھسوں، خدا دی ذات پاک فرمائے، جیویں نبیاں دی مثال اڄ تک ہے، جیڑھا میݙے نبیاں دے ناں نال رکھسی نا اپݨے ٻالاں دے ناں، قیامت تک واسطے نبیاں دے صدقے انہاں دا ناں ہی بلند کر۔ سبحان اللہ۔ حضرت عثمان، انہاں دا جیڑھی کنیت ہئی، او ابو قحافہ ہئی۔ اور ابو قحافہ، عثمان کون ہن؟ حضرت عبداللہ دے ابا ہن۔ حضرت عبداللہ کون ہن؟ صدیق اکبر ہن۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اے سیدنا صدیق اکبر، میں تھوڑا جیہا اڳاں ٹر کے ول اے تھوڑا جیہا لفظاں دی ترتیب تہاکوں ݙیساں چا۔ آپ نے آپ دے بیٹے دا ناں، یعنی آپ نے اپݨے بیٹے دا ناں رکھا، آپ فرمایا میں اپݨے پتر دا ناں نا عبداللہ رکھساں، کیونکہ اماں دا حق ہئی، اماں ڄاوݨ والی ہے، ابا پالݨ والا ہوندے۔ اماں آہدی ہے ناں میں رکھاں۔ ابے آکھا ناں میں رکھداں۔ بعض دفعہ ٻال ڄم پوے، میرے خیال دے نانکے آہدن ناں اساں رکھسوں، ݙاݙکے آہدن ناں اساں رکھسوں۔ تے میرے خیال دے گھر دا بندہ کوئی معتقد، کوئی پیر دا ہووے نا، آہدے نا جیڑھا میݙا ناں میݙا پیر رکھ ݙیسی دا، میں ناں اوہو رکھساں۔ دنیا دے سارے ٻال آئن، انہاں دے ناں کہیں دے ݙاݙکیاں رکھین، کہیں دے نانکیاں رکھین، کہیں دے چاچکیاں رکھین، کہیں دے مامکیاں رکھین، کہیں دے ملیراں رکھین، کہیں دے مساتاں رکھین۔ میݙے محمد دا ناں اوہے خود خدا رکھے۔ کیا ہی بات ہے۔ اوندیاں تاریخاں اڄ وی موجود ہن۔ سیدنا حضرت عبداللہ، آپ نے فرمایا میں اپݨے پتر دا ناں عبداللہ رکھساں۔ اماں نے فرمایا میں اپݨے پتر دا ناں عبد العزیٰ رکھساں۔ عزیٰ کیا ہئی؟ بت ہئی۔ اور بت کتھاں ہئی؟ کعبہ پاک وچ ہئی۔ 360 بت قبضے وچ ہن۔ کتنے؟ 360 بت ہن قبضے وچ۔ بت، خدا کائنی میں آکھاں۔ ٹھیک ہے؟ اور 360 بت ہن جن وچ وݙے خدا ہن، او کیڑھے ہن؟ ہک لات ہئی، ہک مناۃ ہئی، ہک عزیٰ ہئی، ہک ہبل ہئی۔ اے ابو جہل جیڑھا ہے نا، ابو جہل، اے ایندا ناں عمرو بن ہشام ہئی۔ اے ابو جہل، اے ابو معنی والا، جاہل معنی پاگل والا، پاگلاں آلا۔ ابو معنی والا، جہل معنی پاڳل، پاڳلاں آلا۔ اے پاڳلاں دا سردار ہی ہے۔ جتھوں دنیا دے پاڳل نکلسن نا، انہاں دا منڈھ ابو جہل ہی ہے۔ تے جتھوں منافق نکلسن، انہاں دا منڈھ ابی بن سلول ہے۔ تے جتھوں مومن ٹرسن، انہاں دا منڈھ صدیق اکبر ہے۔ واہ، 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 کیا ہی بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جتھوں سارے شہر نکلن، انہاں دا منڈھ مکہ ہے۔ جتھوں سارے علم نکلن، انہاں دا منڈھ قرآن ہے۔ تے جو تمام نبیاں دی نبوت چلی ہے، انہاں دا منڈھ محمد مصطفیٰ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 کیا ہی بات ہے۔ مگر اے لفظ تے غور کرے، اے ابو جہل جیڑھا ہئی، اے کعبے دا پہلے مجاور ہئی۔ مجاور، کعبے دا مجاور، کعبے دی نگرانی کریندا ہئی۔ اے کعبے پاک دے دروازے اتے ٻہندا ہئی، جیکوں مقام ملتزم آہدے۔ ایندے اتے ٻیٹھا رہندا ہئی، جیڑھا ٻال ڄمے ہا، اے کعبے کوں ہتھ لویندا ہئی، ول 100 روپے گھن گھندا ہئی۔ غریباں دا ٻال ہووے تاں 10 روپے گھندا ہئی، ذری چوکھا ٻال ہووے تاں 100 روپے گھندا ہئی۔ امیراں دا ٻال آ ونڄے، ول 1000 توں گھٹ کم کائنا کریندا۔ ٻال ڄم پیا کعبے دے وچ۔ ٻال ڄم پیا کعبے دے وچ۔ تے ایندے کول بندے آ ڳئے، آکھے کعبے دا مجاور توں ہیں، نگرانی تیرے کول ہے۔ ٻال اندر عورت ڄائی پئی ہے، اندر ݙیکھ تاں سہی متاں کجھ ہووے۔ اور اے کیونکہ ولادت گاہ نہیں، اے عبادت گاہ ہے، اے ٻالاں دے ڄمݨ دی جاہ نہیں، اے رب دے عبادت کرݨ دی جاہ ہے۔ اتھاں ہک عورت بچے کوں جنم ݙتی پئی ہے، ونڄ کے ݙیکھ تاں سہی، اوں گھر دی کیفیت کیا ہے؟ آلائش ہوسی، گندگی ہوسی، کجھ ایسی تعفن ہوسی کہ کمرے دے اندر کھڑا کائنا ویسی۔ ابو جہل آہدے، میں اٹھ دفعہ کعبے دے دروازے کوں کھولا، میݙے کول دروازہ نہ کھلا۔ میں بوہے کوں کھول کھول تھکم، بوہا نہ کھلا۔ چابی ہوندے کول ہئی، مارݨ آلا ہی اوہو ہئی، لہاوݨ آلا ہی اوہو ہئی۔ میرے خیال دے اڄ وی بندہ پنج ست ݙینہوار دروازہ جندرا مار کے کھڑا ہووے تاں زنگ چڑھ ویندے۔ اے آہدے تیل ہی ݙاڈھے لائے، ول ہی نہ کھلا۔ میں سٹاں ہی ݙاڈھیاں ماریاں، ول ہی نہ کھلا۔ میں آپوں ڄاݨ ݙاڈھی کوشش کیتی، دروازہ نہ کھلݨا ہئی، نہ دروازہ کھلا۔ پر ترے ݙینہواراں دے بعد ایں دروازہ کھولا نہ ہئی، ٻاہر ݙٹھونے عورت ہی موجود ہئی، جیڑھے بچے کوں جنم ݙتونے بچہ ہی موجود ہئی۔ کیونکہ عرب دا ہک رواج ہئی، ٻال ڄم پووے ہا، ول اوکوں کعبے پاک دے نال ہتھ لویندے ہن۔ حرمت دی جا ہے، کعبہ ہے اللہ سئیں دا گھر۔ ساݙا ٻال پرنیجے میرے خیال دے ہوں ݙینہوار گھوٹ بݨ کے ویندے مسیت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻال گھوٹ بݨ پووے، میرے خیال دے ہوں ݙینہوار ول او ساری برات جنج نال کھڑی ہوندی ہے، متاں مسیت پکے نہ۔ بھئی پہلی دفعہ ویندا پئے، ذری ونڄݨ تاں ݙیو اندر۔ ہیں؟ تساں ذری کھڑݨ تاں ݙیو، ݙو رکعت نماز نفل پڑھݨ تاں ݙیو، سورہ یاسین پڑھݨ ݙیو، سورہ کوئی نہ۔ جیڑھے گݙی آلا ہݨ تانگھ رکھی کھڑے۔ اے ساری رات کنجر پݨا تھیندے رہیے، اوں ویلے جلدی نہ ہئی۔ واہ، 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 کیا ہی بات۔ بہت۔ ساری رات ڈھول ڈھمکے وڄدے رہے، اوں ویلے جلدی کائنا۔ جلدی آ مہر، جلدی آ مہر۔ اڳوں دھیتے تانگھ رکھی ٻیٹھن۔ اٹھ ݙینہواراں جیڑھا دل پݨا تے کنجر پݨا تھیندا رہیا ہئی، او تائیں جلدی کائنا ہئی۔ آقا دی ذات پاک فرمایا، منافق کوں بازار اچ مزہ آسی، مومن کوں مسجد اچ مزہ آسی۔ وٹ ویورا آپ کڈھائے، ٹھرݨ آلا ہے کہ سڑݨ آلا؟ نال چا کے ڳئے۔ آقا دی ذات پاک نے ارشاد فرمایا، آپ نے فرمایا، "کیا کریسیں؟" انہاں آکھیا، "میری عادت ہے، میرا طریقہ ہے، اساں غریباں دا ٻال ہوسی، میں کعبے کوں ہتھ لویندا چا۔ تے اگر تھوڑا جیہا امیراں دا ٻال ہووے تاں ول کعبے پاک دی مٹی چا تے ول اوکوں لیندا چا۔ اگر وݙے امیراں دا ٻال ہووے، ول ہبل جیڑھا بت ہے نا، اوندے پیراں دے تلوں مٹی چیناں۔" کیا؟ او بت ہے نا بت، اوندے پیراں دے تلوں مٹی چیناں، ہک ہتھ اچ مٹی رکھساں، ٻئے ہتھ اچ ککھ چیساں، ککھ دا سرمچو بݨیساں، اوندی مٹی چا تے میں ٻال دے اکھیں اچ پیساں سرمہ، کیونکہ ہبل ساݙا ہک خدا ہے۔ میرے پاک نبی فرمایا، اساں اپݨے ہتھ نال اپݨے ٻال کوں تھاباں تے چا تے، سرائیکی اچ تھاباں، اساں تھاباں تے چا تے اساں تیکوں نہیں ݙیندے۔ میں چادر وچھیناں، ٻال کوں سمیناں، جے ہئی جرات تے میݙے علی کوں سرمہ پوا ݙے۔ ہے۔ کیا ہی بات ہے، ہے ہی طاقت۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ ہیلکا تھیا ودا ہئی، سرائیکی آہدن ہیلکا تھیا ودا ہئی، ہر ٻال کوں سرمہ پوا گھندا ہئی، اوں آکھے ہزار دا آندے، امیراں دا ٻال ہے۔ قریشاں دا ٻال ہئی، ابو طالب دا پتر ہئی، عبدالمطلب دا پوتا ہئی۔ ایویں سمائے نے تے سما تے ایویں سرمہ سرمچو اچ پا تے ایویں جھکا تھیوݨ لڳے تے ول پچھاں ہٹا۔ نبی سئیں فرمایا، خیر ہے؟ آہدے میکوں ݙر لڳدے۔ اوں ویلے مولا علی سرکار کوں ڄمے ہوئے ترے ݙینہواراں تھیاں ہن۔ لفظ غور نال سݨائے تے دل دی تختی تے لکھائے۔ ہاں، جیڑھے پلاٹ اچ ٻیٹھے ہیوے ہلیڑ۔ ہاں۔ مگر میں ڄٹ سیاݨا وے، تہاݙا سیبا طاری وے۔ ہاں۔ ہاں، تہاݙے نال ایݙو جوان ستے پن، تہاݙے نال ایݙو جوان ستے پن۔ ہاں، ہاں۔ ساݙا سیبا اونویں طاری وے۔ واہ، واہ۔ ہاں، اے مگر یاد رکھائے جیڑھی ڳالھ میں آپ دی خدمت اچ عرض کرݨا چاہنا۔ سبحان۔ آپ نے فرمایا، ہݨ کیا کریسوں؟ آکھے میکوں ݙر لڳدے۔ ایندی عمر ہئی 43 سال۔ ہاں، ہاں۔ علی سئیں دی عمر ہئی ترے ݙینہواراں۔ واہ۔ 43 سال آلے تیکوں ترے ݙینہواراں آلے ٻال کول ݙر لڳدے۔ ہاں۔ اے نہ 3 سال دا ہے، نہ 3 مہینے دا ہے، صرف 3 ݙینہہ دا ہے۔ آہدے میکوں ݙر لڳدے۔ میݙے پاک نبی فرمایا، ول پوا۔ ہاں۔ اے جرات۔ ول پوا۔ پوا۔ اݙو 1000 بندہ ݙکھائی کھڑا ہووے۔ واہ واہ۔ اݙو 1000 ݙکھائی کھڑا ہووے تے اݙو آکھے وے سرمہ پوا۔ آہدے ݙر لڳدے، اݙو ݙو دفعہ آکھے ݙر لڳدے، ݙر لڳدے۔ جیلے ول آکھے نا ݙر لڳدے، ول جرات کیتی 1000 دا آندے۔ یا ایویں جھکا تھی تے سرمہ سرمچو اچ لا تے ایویں جھکا تھی تے پواوݨ دی کوشش کیتی ہے۔ ہاں۔ علی جو ماری تھپ۔ ہاں۔ ہائے ہائے، واہ واہ۔ 3 ݙینہاں دا علی۔ 3 ݙینہہ دا۔ 3 ݙینہہ دا علی جو ابو جہل 43 سال والے دے ٻتھاڑ تے لڳی ہے نا تھپ، مردے دم تک منہ سدھا نہیں رہیا۔ ہاں۔ سبحان اللہ۔ واہ۔ اے ہئی علی دا کٹا ہویا۔ واہ واہ۔ کمال ہووے علی دا کٹا ہویا تے منہ ہاں۔ واہ واہ واہ۔ ݙنگا ہو، سدھا نہ تھی سڳے۔ کمال ہے، اے ٹردا پلیت ایݙے ہئی، ݙیہدا ایݙے ہئی۔ ابو جہل دا بیٹا بݨا نبی دا صحابی۔ اے پیو کول پچھا، ابا تیرا منہ ݙنگا کیوں ہے؟ اوں آکھیا پیو کوں بیماری ہئی۔ اوں آکھیا میکوں بندے کھاندے نے۔ آہدے نے بیماری نہ ہئی، تیݙے منہ دے اتے تھپ مولا علی ماری۔ واہ واہ۔ بیماری نہ ہئی، مولا علی تھپ ماری ہے۔ سبحان۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، جیڑھا 3 ݙینہاں دا تھپ مارے۔ آہا۔ کعبے پاک اچ 360 خدا کھڑے ہن۔ اتھائیں ہک what we ورا کڈھاں چا۔ اے خدا کتھاں ہن؟ جھوٹے خدا دے گھر اچ۔ کیا ہن؟ خدا ہن۔ اللہ دے گھر اچ ٻیٹھے ہن نا۔ اللہ دے گھر اچ ٻیٹھے ہن نا۔ نبی سئیں جیلے فتح مکہ آلی ݙینہوار آئے نا، نبی سئیں فرمایا انہاں کوں کڈھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذری ذری، ذری ذری اپݨی سوچ دے جیڑھیاں طݨاباں ہن نا، تݨاویں، تݨاویں، انہاں کوں ذری کس نہ پاؤ، انہاں کوں ذری ڈھیلا کر پاؤ۔ تساں وݙے سیاݨے وے، جیلے لنگر the time آندے نا، تساں ذری ٹیبکاں ڈھیلیاں کر پاندے وے، بھئی لنگر چوکھا کھاسوں۔ جیلے لنگر کھاوݨ دی واری آوے، ٹیبک ڈھیلا کیتا کرو، اور جیلے مولوی کوں سݨݨ دی واری آوے، ذری سوچ کوں کھلا کر ٻیٹھو، تاکہ اݙے خوراک زیادہ آوے، اݙے قرآن تے حدیث دل وچ پاوے۔ ہݨ اے توجہ کرو چا، جیڑھی ڳالھ آپ دی خدمت اچ عرض کرݨا چاہنا، 360 کتھاں ٻیٹھے ہن؟ خدا دے گھر۔ میرے پاک نبی فرمایا انہاں کوں کڈھو۔ پتہ چل ڳیا جیڑھا پلیت خدا دے گھر وچ ٻیٹھا ہووے، اوکوں کڈھو۔ جیڑھا پلیت خدا دے گھر وچ ٻیٹھا ہووے، اوکوں کڈھو۔ پلیتاں کوں خدا دے گھر وچوں کڈھݨا نبی دی وی سنت ہے، علی دی سبحان اللہ۔ سنت ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، علماء اہل سنت، علامہ سید احمد رضا شاہ صاحب بخاری۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا اپݨے بیٹے دا ناں کیا رکھے؟ اوں آکھے عبد العزیٰ۔ آپ فرمایا میں اپݨے پتر دا ناں عزیٰ کینا رکھساں۔ آپ فرمایا کیا رکھسو؟ آپ فرمایا میں اپݨے پتر دا ناں عبداللہ رکھساں۔ عبداللہ۔ کیا ناں رکھساں؟ عبداللہ۔ حضرت ابو قحافہ کولوں، حضرت عثمان آپ دے ابے دا ناں اصل ناں ہئی، اے کنیت ابو قحافہ۔ آپ کول پچھا ڳیا، آپ اپݨے پتر دا ناں عبداللہ کیوں رکھے ہوئے؟ آپ فرمایا عبدالمطلب دے ہن پتر۔ تے انہاں اچوں جیڑھا چھوٹا پتر ہے، او ہے عبداللہ۔ سوہݨا ہے ݙاڈھا، تے حسین ہی ݙاڈھا، اکھ شرمیلی ݙاڈھی ہے، تے حسن و جمال کمال دا ہے۔ میں اپݨے پتر دا ناں تہوں رکھے، جیویں او سوہݨا ہے نا، میݙا پتر ہی سوہݨا بݨسی۔ اے ابے دا چناؤ ہئی، ابے دا انتخاب ہئی، ابے دی پسند ہئی۔ مگر خدا تعالیٰ دی ذات پاک فرمایا، عثمان، اڄ تاں توں ٻیٹھا چݨدیں، میں خدا ازل توں چݨ چھوڑے۔ انہیں کلمہ مصطفیٰ دا پڑھݨے، غلامی مصطفیٰ کریندا بݨ۔ حضرت سیدنا عبداللہ آپ دا نام ہئی۔ آقا دی ذات پاک دا کلمہ پڑھونے، سرکار دی ذات پاک نے فرمایا، ابو بکر۔ کیا ناں رکھونے؟ ابو بکر۔ جئیں مرداں وچوں نبی دا کلمہ پڑھا، انہاں دا ناں ابو بکر ہے۔ اور جنہاں ٻالاں وچوں نبی دا کلمہ پڑھا، انہاں دا ناں سیدنا مولا علی مشکل کشا ہے۔ شیر خدا ہے، تاجدار ہالہ طاہر رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سئیں دے بارے آقا دی ذات پاک نے فرمایا، انت ابو بکر عینی۔ آقا دی ذات پاک فرمایا، جئیں میں محمد دی اکھ ݙیکھݨی ہووے، صدیق اکبر کوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سر دے والاں توں رکھ کے پیراں دیاں تلیاں تک انسان دے جسم دے جتنے عضو ہن، جتنے حصے ہن، جتنے جسم دے حصے ہن، اگر کلا ٹھکیندی جا دے تے ساݙے ہتھ اچ چھید پڈ پووے، ہک ݙو ݙینہوارا گزارا تھی ویندے۔ پاݨی لئی ودے ہوں، کنڈا پڈ ونڄے، میرے خیال دے پنج ست ݙینہوارا کنڈے کوئی ݙسینے ہیں، توں کیندی سبحان۔ توں کیندی کھری اچ آئیں، تیکوں ہݨے کڈھ چھوڑیسوں تے کیویں پتہ لڳسی؟ تیکوں ہݨ پتہ لڳیا، ایندا بعد توں ایݙے زحمت نہ کریسیں۔ نہیں کرنی۔ زخم جسم دے کہیں حصے تے لڳ ونڄے، برداشت تھی ویندی ہے۔ اکھ اچ مٹی دا ذرہ وڑ ونڄے، برداشت نہیں۔ اکھ اچ مٹی دا ذرہ وڑ ونڄے، اکھ برداشت نہیں کریندی۔ کنڈا پڈا برداشت تھی ویندے، چھید پڈی برداشت تھی ویندی ہے، زخم تھیا برداشت تھی ویندے۔ اکھ اچ نکا جیہاں ذرہ ہی وڑ ونڄے، مٹی دا برداشت نہیں تھیندا۔ آقا دی ذات پاک فرمائے، جیویں خاص جسم دا حصہ ہے اکھ، اگر چھوٹا جیہاں مٹی دا ذرہ وڑ ونڄے، اکھ برداشت نہیں کریندی۔ تے جیڑھا شخص صدیق اکبر دے خلاف ٻولیسی، میں مصطفیٰ کریم دی ذات پاک اوں بندے کوں وی امت اچ برداشت کائنا کریساں۔ قاری محمد اکمل مہروی صاحب۔ ماشاءاللہ، میں ایں وجہ واسطے ادھی کنڈ ہی نہیں کر کھڑدا۔ تے کنڈ جیڑھا ہے، اے والا لالا جیڑھا ہے میرا، اے ساؤنڈ والا لالا شہباز، ول اے شہباز کنڈ دے پچھوں ہووے نا، ول شہباز ہووے۔ تے ول کنڈ میری سنڄاݨے ٻیٹھے۔ تے ویسے میں اکثر آہدا ہونداں، بندہ او چنڳا نہیں ہوندا جیڑھا کہیں دا منہ سنڄاݨے۔ آہدن بندہ او چنڳا ہوندا جیڑھا کہیں دی کنڈ سنڄاݨے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اتھاں جیڑھی ڳالھ آپ دی خدمت وچ عرض کرنا چاہنا، اے سݨو چا، ول اڳاں ٹر پئوں۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سئیں دے بارے آقا دی ذات پاک فرمائے، اے میں محمد دی اکھ، اے میں مصطفیٰ کریم دی اکھ ہے۔ اچھا، اکھ جسم دا حصہ ہے نا؟ ٻولو، جسم دا حصہ ہے۔ اکھ نہ ہووے۔ سبحان اللہ۔ ٻولو بھائی، اکھ نہ ہووے، کیا دے؟ اے تساں لفظ ٻولو چا۔ ہاں، میں سبحان اللہ دی چھٹی تے ݙے سڳداں، اے لفظ دی چھٹی میں نہیں ݙے سڳدا۔ میں تہاکوں ہک پیکج ݙے سڳداں، سارے پیکج میں نہیں ݙے سڳدا۔ ہک تہاکوں ریلیف ݙے سڳداں، سارے ریلیف تے میں نہیں ݙے سڳدا۔ تہاکوں ہکو سرپرائز ݙینا، تقریر ہی میں کریساں، سبحان اللہ ہی میں کریساں۔ جیڑھا لفظ دہراواں، ایہو دہراؤ چا، میرے واسطے ایہو ݙاڈھا سبحان اللہ ہے۔ ٹھیک ہے، ہݨ اے لفظ ہک دفعہ ول آکھاں چا، اکھ نہ ہووے بندہ، ٻولو بھائی، اندھا ہے۔ آقا دی ذات پاک فرمایا، کلمہ بندہ پڑھے تے صدیق نال پیار نہ ہووے۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ عمر دراز، تے جیڑھا ہووے اکھیں توں اندھا، اوکوں کیا پتہ، اوکوں کیا سنڄاݨ ہے۔ شاباش۔ ہے جو بے نور، اوکوں کیا پتہ جہان دی قیمت کیا ہے، ایں عوام دی قیمت کیا ہے۔ رب دی ذات پاک فرمایا، اگر جہان کوں ݙیکھݨا چاہندے وے، ول ایں اکھ نال پیار کراہے۔ آقا دی ذات پاک فرمایا، جے دین نال پیار کرݨا چاہندے وے، ول میرے صدیق اکبر نال پیار۔ ہاں، ہاں۔ واہ مرشد واہ، عمر دراز، عمر دراز۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سئیں، آقا کریم دے پہلے صحابی ہن جنہاں سئیں دا کلمہ پڑھے۔ ہݨ ٻالاں وچوں سید حضرت مولا علی مشکل کشا۔ ہݨ توجہ کرو جی۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سئیں فرمیندن، ہک ݙینہہ میں گھر وچ ٻیٹھا ہم، دل وچ شوق تھی ڳیا، میں نبی دا دیدار کراں۔ کثرت نال سرکار دے دروازے تے آندے ہن، مگر ہݨ توجہ کرے۔ آپ فرمیندے، جیڑھے سئیں دے دروازے تے آیا نا، سئیں دا دروازہ بند نہ ہئی، ولا پیا۔ ہک ہوندے دروازہ بند کر تے رکھݨا، ٻیا ہوندے دروازہ ولا تے رکھݨا۔ اڄ وی اگر کوئی دروازے دے اتے کوئی سائل، کوئی منگتا، کوئی فقیر، اڄ وی سائل، کوئی منگتا، کوئی فقیر بوہے دے اتے آ کھڑے نا، اللہ دی قسم ہے، ساݙے کول آوݨ والا فقیر ہی ݙاڈھا سیاݨا ہے۔ آہدے، ایں دروازے تے نہ کھڑو، اے دروازہ بند ہے۔ پتہ چل ڳیا، جیڑھا دروازہ بند ہے، فقیر ہی نہیں منگدا، اوݙے فقیر ویندا ہی نہیں۔ تہاݙے کول پچھداں، 1400 سال تھی ڳئے، سارے منگتے جو مدینے ویندے کھڑے ہن۔ سارے منگتے جو مصطفیٰ کریم دے در دولت اتے ویندے کھڑے ہن۔ پتہ چل ڳیا، دروازہ بند نہیں، خیرات اڄ وی ملدی پئی۔ ایں وجہ واسطے نصیر ملت و دین فرمیندن، اب تنگی داماں پہ نہ جا، اب تنگی داماں پہ نہ جا، اور بھی کچھ مانگ۔ ہے آج وہ مائل باتاں اور بھی کچھ مانگ۔ سبحان۔ جن لوگوں کو شک ہے کہ کرم ان کا ہے محدود، ان لوگوں کی باتوں پہ نہ جا۔ اور بھی کچھ مانگ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڳلا ہک لفظ فرمیندن، بڑا کمال ہے۔ آپ فرمیندن، کم ظرف نہ بݨ۔ کم ظرف نہ بݨ۔ کم ظرف نہ بݨ، ہاتھ بڑھا اور بھی کچھ۔ ظرف کیکوں آہدن؟ ظرف۔ ہاں ہاں، ظرف کیکوں آہدن؟ توجہ۔ سیدنا صدیق اکبر فرمیندے، مونجھ جو آئی نا، یا مونجھ ہی ݙاڈھی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، اللہ کرے کوئی کہیں دی مونجھ نہ آوے۔ ہاں، مونجھاں دے جیڑھے مریض ہن نا، انہاں کوں دوائیاں اچ آرام نہیں آندا، سیرپ اچ دوا آرام نہیں آندا۔ پیر صاحب بیمار تھی ڳئے تے بندیاں آکھا، وݙا سارا حکیم ٻیٹھے، تہاکوں چیک کروانے۔ آپ فرمایا، میکوں کوئی بیماری ہے؟ انہاں آکھیا، کیا ہے؟ آپ فرمایا، مونجھ دا بیمار ہاں۔ تے ول بابے آکھ ݙتا ہئی، آپ فرمایا، پڑیاں دے سیرپ ساݙی دوا نہیں، کسے دوا نال ہوݨی شفا نہیں، دیدار تیݙا ساݙی دوائی ہے، ساری عمر دی کیا کمائی۔ در چھݙ کے سارا ہک میں مونجھ دے اتے لفظ ٻولاں چاہناں، ہدی خان ہوندے نا، ہدی خان، ہدی خان کیکوں آہدے ہن؟ جنگلاں دے وچ جیڑھے لوک اٹھ چھک کے ویندے ہن، تے ول او اڳوں ہک بندہ جیڑھا اٹھ دی مہار پکڑیندا، ول پچھوں پوری قطار اٹھاں دی ہوندی ہئی، او اڳوں ہک ہونگ گھندا ہئی، اڳوں ہک ہوں ہوں دا لفظ آہدا ہئی، او اٹھ ہوندی مستی اچ ویندے ہن۔ ہک ݙینہوار او کاکا نہ آیا، اوندا پتر گھن ڳیا، اٹھ بیمار تھی ڳیا۔ اٹھ بیمار تھی ڳیا۔ ایݙا بیمار تھیا بھئی، اٹھ والاں کوں سݙونے، انہاں آکھیا میاں علاج کرو۔ انہاں آکھیا بس اے مر ویسی۔ ݙاڈھا علاج کیتا انہیں، آخر کار انہاں ہک ٻڈھڑ وݙا پراݨا ہئی، جیڑھا اٹھ وال ہئی۔ اوں آکھیا اے بیمار شیمار کائنی، بہانہ بݨائی پئے۔ اوں آکھیا کیا؟ اوں آکھیا ہدی خان کوں سݙ آؤ، ایندے سامݨے ہدی پڑھے۔ اوں آکھیا ہدی پڑھے؟ انہاں آکھیا ہاں۔ یا ایویں اوں ہونگ کیتی، اٹھ ہل پیا۔ اوں ول ہونگ کیتی، ول اٹھ کھڑا تھی ڳیا۔ ول اوں ہونگ کیتی، اٹھ ٹر پیا۔ ول او جیݙے ہدی خان ڳیا، اٹھ ہی پچھوں پیا ڳیا۔ اوں آکھیا تیکوں آکھا کائناں، اے بیمار مونجھ ہے۔ تے عشق کیا ہے؟ عشق ݙیوا پیا ہووے نا ٻلدا، پروانہ آندے۔ ݙیوا پیا ہووے نا ٻلدا، پروانہ آندے۔ اور ول ݙٹھا کرو، پروانہ ول واپس نہیں ویندا۔ اتھائیں لڑ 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 تے مر ویندے، واپس نہیں ویندا۔ علامہ اقبال کول پچھا نے، توں ہی نبی دا وݙا عاشق ہے، کہیں ویلے مدینے ونڄ پیا؟ اوں آکھیا، اگر میں مدینے ونڄاں تے جیندا واپس آ ونڄاں، ول تاں کیڑا بازی گھن ویسی، پروانہ بازی گھن ویسی۔ اوں آکھیا، کیویں؟ آپ فرمایا، شمع پئی ہووے ٻلدی تے پروانہ آوے، جیندا واپس ویندے؟ اوں آکھیا، کائنا۔ آپ فرمایا، مدینے ونڄاں تے ول واپس آواں۔ علامہ بابا خادم حسین رضوی کوں ایہا ڳالھ آکھی نے، تساں نبی سائیں دا اتنا تذکرہ کریندے وے، کہیں ویلے مدینے ونڄ پیا؟ آپ فرمایا، اقبال کیوں نہ ڳیا ہئی؟ اوں آکھیا، او تاں جدائی واسطے نہ ڳیا ہئی۔ آپ فرمایا، میں ایہو کجھ ساہناں، جور راہساں، سڑدا راہساں، پر سائیں دے ذکر اچ تاں مرساں۔ اللہ اکبر۔ مونجھ جو آئی نا سئیں واسطے، دروازے اتے پہنچ، دروازہ ولا پیا۔ ہݨ دل آہدا کھڑے، عقل، چلو اڳیں آکھاں، عقل آکھا کھول چا دروازہ۔ عشق آکھا نہ کھولے۔ عقل تے عشق دی کوئی لڑائی تھیندی ہے؟ اے تہاݙی لڑائی تھیندی ہے کہیں کہیں۔ میں ہݨے ݙسینا تاں۔ اݙے توں آئے وے، گھروں آئے وے، کجھ نہ کجھ تے کھا تے آئے ہو۔ اتنی ٹائم تھی ڳئے، ہک ݙو پروگرام دا پڑھ تے ایہو کر تے آئے ہوسو، محفلاں بھگتا کے آئے ہوسو، اتھوں کھاݨا کھادی ودے ہوسو، ہݨ اتھاں ہی کھاوݨا ہے۔ ہک دفعہ عقل آکھسی نہ کھا، ہݨ تاں کھا تے آئے۔ یعنی ہک روح آہدے کھاوݨ۔ اے بندے ایں آہدے ڄٹ۔ ہک روح آہدے کھاوݨ، ٻیا روح آہدے نہ کھاوݨ۔ بھئی روح ہک ہے۔ جیویں اکثر اساں مولوی آہدے ہیں، بھئی اݙوں تاں کھا کے آئے ہیں، اتھوں ول کھا۔ اتھوں ول کھا ڳئے، اتھوں ول کھا ڳئے۔ اچھا، اے مولویاں دے رلے میں ودے رہے، کݙاں میݙے رلے غلطی نہ کرے۔ جیڑھا میݙے رلے نہ آوے، او ہی روندے۔ ہاں جی، ہاں جی۔ جیڑھا میݙے رلے نہ آوے، او ہی روندے۔ جیڑھا میݙے رلے آوے، او ہی روندے۔ بڑے بندے کوں شوق ہے، پوری پیر دی پوری چار سیٹاں دی گݙی خالی ہے، ایندے وچ کہیں ویلے چڑھ تے بندہ پروگرام بھگتا ہوئے۔ آندا ایویں ول کھویندا ہی گھروں آ ول۔ ول بندے اکثر پچھدے، توں کیوں نہ کھاندا؟ میں آکھیا ٹائم ملسی تاں کھاساں۔ آہدے جی ساکوں ایہ مت ݙتی ہے، یا نت ایویں کرݨ؟ میں کہا چلو بھائی جمارا ول ٹر پو۔ آہدے جیڑھا پہلی جمارے حال کیتے، پتہ نہیں ݙوجھی جمارے ول کیا کرے۔ ایݙے کھادا کرو، مگر کھاوݨ واسطے نہ جیوو۔ ہک لفظ آکھ چکا، کھاوݨ واسطے نہ جیوو، بس جیوݨ واسطے کھا۔ کھاؤ، لقمہ تہاݙا ہے، رزق تہاݙا ہے، پکا تہاݙے واسطے پئے، آوݨا تہاݙی خدمت ہے، جے دسترخوان تے لڳݨے، کھاؤ۔ مگر ہک عرض کریساں، کھاݨے دی بے قدری نہ کرائے۔ رزق بڑا قیمتی ہے۔ ݙینہہ رزق واسطے، راتیں رزق واسطے، دھپ رزق واسطے، چھاں رزق واسطے، اندھاری رزق واسطے، مینہ رزق واسطے۔ اساں تقدم لا ݙتی ہے رزق کماندے کماندے۔ اڄ رزق دی بے قدری خود پئے کرے۔ کیوں یار، اے لقمہ بڑا قیمتی ہے۔ اللہ دی ذات پاک فرمیندن، غور کر، میں رب دی ذات پاک تیݙے پیٹ تک لقمہ پہنچاوݨ واسطے کتنا کجھ سبب پیدا کیتن، ول عزت دا لقمہ تیݙے منہ تک پہنچوائے۔ انسان دے جسم وچ حصے ہن نا، بازو ہے نا، ہتھ ہے نا، اللہ سئیں انہاں انگلیاں طاقت ݙتی ہے۔ اوئے لقمہ تروڑ اوئے۔ اللہ کیا کراں؟ فرمایا، ایکوں چا۔ فرمایا، کیا کراں؟ فرمایا، منہ تک ݙے اوئے۔ اللہ سئیں منجھ ایہو جیݙی ہے، او سر جھکیندی ہے، گھاہ ول کھاندی ہے۔ اٹھ وݙا سارا قیمتی جانور ہے، او سر جھکیندے، گھاہ ول کھاندے۔ ڈھانڈھا وݙا سارا قیمتی جانور ہے، او سر جھکیندے، ول کھاندے۔ زرافہ وݙا سارا قیمتی جانور ہے، سر جھکیندے، ول کھاندے۔ ہرن بڑا قیمتی جانور ہے، او جݙݨ رزق کھاندے، سر جھکیندے، ول کھاندے۔ شیر پورے جنگل دا بادشاہ ہے، او جیڑھے رزق کھاندے، سر جھکیندے، ول کھاندے۔ اللہ سئیں کہیں کہیں ویلے نا میکوں ٹافی کھوا چا، سر تے جھکوا چا۔ اللہ فرمیندن، تیݙا لقمے دے اڳوں سر جھکواواں؟ تیݙا ٹکر دے اڳوں سر جھکواواں؟ اللہ کیندے اڳوں سر جھکویسیں؟ رب فرمایا، تیݙے سر دی قیمت ہے۔ ہائے ہائے، اللہ اکبر، ایں لفظ تے مر ونڄو اساں۔ اللہ دی ذات پاک فرمیندے، تیݙے سر دی قیمت ہے۔ اللہ کیا فرمایا؟ کہیں ویلے ٹافی دے اڳوں سر جھکواواں، کہیں ویلے بلیاں دے اڳوں سر جھکواواں، کہیں ویلے لقمے دے اڳوں سر جھکواواں، کہیں ویلے پھلاں دے اڳوں سر جھکواواں، کہیں ویلے کھاݨے دے اڳوں سر جھکواواں۔ میں خدا چاہنا تیݙا سر کہیں غیر دے اڳوں نہ جھکے، تیݙا سر جݙݨ ہی جھکے جئیں رزق ݙتے۔ سبحان، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علامہ سید احمد رضا شاہ صاحب بخاری۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ مرشد واہ، کیا ہی بات ہے۔ دسترخوان دے اتے کھاݨے لڳے پئے ہوندے نا، کھاݨا ایں طریقے نال کھادا کرو، اٹھی تے واپس ونڄو۔ اگر کوئی عیسائی ساݙی محفل وچ ٻیٹھا ہووے، ساݙا کھاوݨ ݙیکھ تے متاثر تھی تے محمد دا کلمہ پڑھے۔ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سئیں، ہک روایت 36 لکھ مربع میل دے امیر، ہک روایت 22 لکھ مربع میل دے امیر المومنین جیلے دسترخوان دے اتے کھاݨا کھاوݨ واسطے ٻہندے ہن، ہک گوݙا لمبا کر ٻہندے ہن، ہک کھڑا کر ٻہندے ہن، ترے انگلیاں نال کھاݨا کھاندے ہن۔ ٻولو۔ کتنیاں؟ تے میرے خیال دے اساں جیلے پلیٹ اچ گیند بݨیندے پئے ہونے تے گولا بݨیندے پئے، پتہ ایویں لڳدے ہݨے سیالکوٹ دے سیکٹر اچوں سٹیسوں تے مودی دے سر اچ لڳدے۔ یار، کھاوݨ دا چڄ سکھو یار، 1400 سال تھی ڳئے یار۔ اتھوں کھا تے ونڄو پل تک بندے کوں پتہ لڳے کاکڑ نرہیݨ کر تے آندا پئے۔ اے طریق اے مسلمان دا؟ تہاݙے واسطے پکے یار۔ جیلے کھاݨا کھا کے تے انگلیاں کوں چوپا۔ ایہو چوپݨا انگلیں کوں نبی دی سنت ہئی۔ اے شودے ڈاکٹر اڄ ٻیٹھے آہدن، او آہدن اللہ دی قسم ہے، جیڑھا ہاضمہ ہیں چوپݨ اچ ہے، نہ پیپسی اچ ہے، نہ کوک اچ ہے۔ پتہ نہیں کیوں، فرمایا ہیندے وچوں ہک بیکٹیریا نکلدے۔ میں مولوی پڑھے لکھے کہیں نہیں ہوندے۔ بیکٹیریا کوں ول میرے خیال دے بیالوجی دا ورقہ ولاوݨا پوسی۔ ول اݙے ونڄݨا پوسی۔ مولوی پڑھے لکھے کہیں نہیں، بس۔ ول اݙے نہیں ویندا۔ ہیندے وچوں ہک کیڑا نکلدے۔ چلو بھائی اتنا کا۔ ہیندے وچوں ہک کیڑا نکلدے۔ کیونکہ ݙودھ وچ بیکٹیریا ڈھیر سارے ہوندے ہن۔ تے ڄٹ ساݙا وݙا پیندے ݙودھ۔ کٹا رڑدا کھڑا ہووے، تھݨ کوں منہ لا ݙیندے۔ ہاں۔ کھیر پچاوے منجھ، پیسہ پچاوے بھیبڑا۔ اے بھیبڑے جیڑھے ہوندے نا، ہاں جی بھائی، اے بڑے پیسے پچائے۔ تے منجھ جیڑھی ہووے، منجھ، اے کھیر پچا گھندی ہے۔ میرے استاد صاحب نے فرمایا، اللہ تعالیٰ انہاں دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ ٹھیک ہے نا؟ مگر اتھاں ہیندے وچوں ہک ایسا کیڑا نکلدے جیڑھے بندے دے ہضم وچ مدد ݙیندے۔ ہاں۔ لقمہ۔ حضرت عمر بن خطاب لقمہ ٻیٹھے کھاندے ہن۔ لقمہ کھا تے کیا کیتے نے؟ بھورے تلے ݙٹھے، تلوں چݨ تے کھاندے۔ 36 لکھ مربع میل دا امیر المؤمنین۔ ساݙی مرلی کائنی، مرلی۔ اور جنہاں دا دعویٰ اتنا کہ جنگل دے اندر بگھاڑ رلے ٻکری ٹردی ہے تے شیر رلے ہرن ٹردا ہے۔ اڄ ساݙی اللہ دی قسم ہے، ساݙیاں غیرتاں اتنیاں بے غیرتیاں تھی چکین، خدا دی کلھی دھی کوں دفتر وچ نہیں سے ٻلہا سڳدے۔ درندہ ٻیٹھے۔ درندیاں آپس وچ ملاقات کیتی، میٹنگ کیتی۔ انہاں پچھا، خیر ہے، اڄ کل کھاوݨا چھوڑ ݙتے وے، کٹھے ٹردے وے؟ اوں آکھے، اتے ݙیکھ، عمر ٻیٹھے۔ پتہ چل ڳیا، جے اتے عادل ٻیٹھا ہووے، ݙر تلے ہی ہوندے۔ کہیں نہیں وے ٻیٹھے تساں ہݨ، کہیں نہیں وے ٻیٹھے تساں ہݨ، کہیں نہیں وے ٻیٹھے تساں۔ جے اتے عادل ٻیٹھا ہووے، خوف تلے ہی ہوندے۔ جے تہاݙے کول پچھداں، اتے چھکے والا ٻیٹھا ہووے، تلے خوف۔ تلوں چݨ چݨ تے ٻیٹھے کھاندے۔ آپ دا مبصر، گائیڈ، آپ دی خدمت وچ آ کے تے حضور، عیسائی اکھیں پھاڑ پھاڑ تے ݙیہدے کھڑے۔ آہدن، 36 لکھ مربع میل دا امیر المومنین لقمہ کیویں ٻیٹھے کھاندے؟ تلوں چݨ تے ٻیٹھے کھاندے وے، کیا حسین بکھے ہن؟ اڳوں ہک جملہ فرمایا، آپ فرمایا، ہناں کوں ݙیکھ کے محمد دی سنت ہی چھوڑ ݙیواں؟ ہناں کوں ݙیکھ کے نبی دی سنت ہی چھوڑ ݙیواں، ترک کر ݙیواں؟ یا ایݙو جملہ ترک کرݨ دا آیا۔ عیسائی کھڑے ہن، انہاں میٹنگ کیتی، انہاں آکھیا، وئے، ایں بندے نال جنگ نہ لڑائے۔ او آکھیا، کیوں؟ او آکھیا، دھجیاں اݙا کے رکھ ݙیسی، قیامت تک عیسائیاں دا ناں ہی کیا نہ ہوسی۔ او آکھیا، کیا کروں؟ او آکھیا، ملک لکھ ݙیو۔ او آکھیا، ݙر کیویں ڳئے وے؟ جیندا تلوار ہی کائنی سی چاتی، میدان وچ ہی کائنی آیا۔ او آکھیا، جیڑھا نبی دی نکی سنت نہیں چھوڑیندا، محمد دے دشمن چھوڑیندے؟ اے ہک سنت کوں زندہ کیتے نے، ملکاں اتے قبضہ چا کیتے نے۔ میں تہاݙے کولوں پچھݨا چاہنا، اساں تاں محمد دے غلام ہیں۔ ساݙے کول سنت۔ مونجھ آ ڳئی، عقل آکھا، بوہا کھول چا۔ توجہ ہے تہاݙی؟ میکوں آکھے نے 5 وڄے تک ڄلݨے۔ نعرہ تکبیر، ہتھ کھڑا کر تے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، شان مصطفیٰ۔ سبحان اللہ۔ پنج تن پاک، پنج تن پاک، منݨ والے نہیں۔ چار ہی ساݙے تے پنج تن ہی ساݙے۔ یار یالا ہی ساݙا، بار 40 والا ساݙا، 26 والے ساݙے تے 73 ہی ساݙے۔ ایمان نال میں ڄلوں پئے نسبت والے ہیں۔ کدوں چکدے مکدے بالکل۔ ہاں۔ عقل آکھے بوہا کھول چا، عشق آکھے نہ کھولیں۔ عقل ول آکھے، اوں آکھے چلو کھڑکا چا بوہا، اوں آکھے نہیں، نہ پیا کھڑکاویں۔ متاں نبی دے آرام وچ خلل آ۔ عشق آکھے، عقل ول آکھے، اوئے دروازے تے کھڑ تے مر ویسیں، دنیا کیا جواب ݙیسیں؟ اڳوں عشق آکھا، کیا کہیں دے غیر دے در تے کھڑاں، نبی دے بوہے تے ہی کھڑاں۔ اڄاں اے عقل تے عشق دی لڑائی جاری ہے۔ سبحان اللہ۔ علی آ ڳئے۔ خیر، کیوں کھڑے وے بوہے تے؟ اوں آکھے سئیں واسطے مونجھ ہئی تے بوہا ولا پئے، میں ہݨ جرات نہیں تھیندی بوہا کھولاں، کھڑکاواں، سݙ ماراں۔ اگر میں چلو تساں آکھے وے سکے زیادہ قریب وے، وڑ ونڄو اندر تے نبی سئیں کوں سݙو چا، دیدار دا کر گھنو۔ آپ فرمایا جیلے تساں پہل نہیں کیتی میں۔ ہݨ ابو بکر کون ہے تے عمر کون ہے؟ تے عثمان کون ہن تے علی کون ہن؟ ہݨ توجہ کرا۔ ابو بکر او ہن جیں دھی ݙتی ہے نبی کوں۔ علی او ہن جیکوں دھی ݙتی نبی۔ ہݨ سرائیکی اچ آکھاں چا، صدیق سوہرے ہن۔ علی، ہاں، ہاں، ٻولو چا، ٻولو چا، علی ڄماترے ہن۔ آقا فرمائے، جیندے کول دھیاں گھدیم، اوہی جنتی ہن، جیکوں ݙتیم، اوہی جنتی ہن۔ چلو بھئی، اتنا آکھاں چا، علی المرتضیٰ آپ وی جنتی، سیدنا صدیق اکبر وی جنتی۔ چلو بھئی، اتنا آکھاں چا، اڄ وی کوئی بندہ، وݙا بندہ، چاچا ایم پی اے ہووے، چاچا ایم این اے ہووے، پر پنڈال توں ٻاہر نکلے، ہک بندہ اوندی کچھ اچ ایݙوں ودا ہووے، ہک بندہ اوندی کچھ اچ ایݙوں ودا ہووے، میرے خیال دے او کاکا چلا ونڄے، لاہور ونڄے تے ول واپس نہ آوے، ول آوے ہی نہ واپس۔ او بندہ اوکوں پکڑ گھندے، آہدے، کاکا، ہوں دی بارا توں اوندی کچھ اچ ودا ہویں، میکوں پتہ لڳے توں اوندا خاص ہیں، توں اوندا خاص ہیں، توں اوندا خاص ہیں۔ جیڑھا کہیں دی کچھ اچ ودا ہووے، اوندا خاص ہوندے نا، جیڑھا کہیں دی کچھ اچ ودا ہووے، اوندا خاص ہوندے نا۔ میں کݙاہیں ٹیشن لائی کھڑاں، جیڑھا کہیں دی کچھ اچ ودا ہووے، اوندا خاص ہوندے نا۔ آقا فرمایا، ہک میں محمد دی سڄی کچھ اچ ہیوے، ہک میں محمد دی کھٻی کچھ اچ ہیوے، ایں پاسوں صدیق اکبر ہیوے، ایں پاسوں عمر بن خطاب ہیوے۔ سرکار دی ذات پاک فرماوے، لوگو، میرے یاراں کوں کجھ نہ آکھاہے۔ حضور ݙسا تاں سہی، انہاں کوں قریب کیوں سماوے، کچھ اچ کیوں سماوے، بغل اچ کیوں سماوے، نیڑے کیوں سماوے؟ ہک اتے ٻئی ٻانہہ چا ولائی وے، ٻئے اتے ٻئی ٻانہہ چا ولائی وے۔ اتھاں میاں محمد بخش سرکار ہک واقعہ چا ݙتے، آپ فرمایا، مالی باغ دی راکھی کردے، پھل ہوون کچے یا پکے۔ مالی باغ دی راکھی کردے، پھل ہوون کچے یا پکے۔ اوئے تئیں تاں احمد کول سمایا، متاں میرے یاراں کوں کوئی۔ تہاکوں ݙاݙکے پیارے ہن؟ ٻولو۔ سبحان اللہ۔ نانکے؟ سبحان اللہ۔ ݙاݙکے کیوں پیارے ہن؟ ہاں، ٻولو۔ سبحان اللہ۔ ابا اُݙا ہوں ہے۔ نانکے پیارے کیوں ہن؟ اماں اُݙا ہوں۔ تہاکوں ݙاݙیاں نال ویر تاں کائنی، تے نانکیاں نال۔ تساں کون ہیوے سارے؟ قومیت کیا ہے؟ جیندے پاسے اساں ٻیٹھے ہیں۔ موہاݨے۔ تساں موہاݨیاں کوں ݙاݙکے ہی پیارے ہن، نانکے ہی پیارے ہن۔ جݙوں اماں ہن، انہاں دے سکے ہی پیارے ہن۔ جݙوں ابا ہے، انہاں دے سکے ہی پیارے ہن۔ کمال ہے، میں سید ہاں۔ کیا ہی بات ہے، میں سید ہاں۔ میرے ݙاݙکے ہی ہن، میرے نانکے ہی ہن۔ تہاکوں ݙاݙکیاں دا پتہ ہے، تہاکوں نانکیاں دا پتہ ہے۔ کھوجیاں والے ساݙے ݙاݙکے نانکے ہن۔ رہݨے وہݨ والیاں وچ پاند پچھڑی ہے پئی۔ اے جیڑھے کاکے لوہاری گیٹ ٻیٹھے ہن، اے تاں ساݙے ݙاڈھے سکے ہن۔ اے جیڑھے پھاٹک دے پار ٻیٹھے ہن، اے تاں ول مامکے ݙاݙکے والے ہن۔ اے جیڑھے ایݙے آدم ال دے ٻیٹھے، آدم ال دے جیڑھے ٻیٹھے ہن، اے ساݙے، تہاݙے ݙاݙکے نانکے ہن۔ میکوں تہاݙے شجریاں دا پتہ ہے۔ کمال ہے، جیڑھا میݙا ݙاݙکا نانکا، میکوں پتہ کائنی یار۔ واہ، واہ، واہ۔ کیا ہی بات ہے۔ میں ہاں سید، سید دا ہک ݙاݙکا خاندان، ٻیا نانکا خاندان۔ جݙوں ݙاݙکا ہووے اُݙوں ابا ہوندے، جݙوں نانکا ہووے اُݙوں اماں ہوندی ہے۔ ہک ساݙا ݙاݙکا خاندان، ہک نانکا خاندان۔ اصل سید جݙاں ݙکھائے، نہ انہاں دا قد ݙکھائے، نہ رنگ ݙکھائے، نہ روپ ݙکھائے، نہ چٹا ݙکھائے، نہ کالا ݙکھائے، نہ پکا ݙکھائے، نہ رتا ݙکھائے۔ اوئے انہاں دے سامݨے ݙوہاں جواناں دا ذکر کرائے، ہک صدیق دا ذکر کرائے، ہک علی دا ذکر کرائے، جیندے متھے تے وٹ تے آ ونڄے، قبیلے ٹرݨ لڳ ونڄن۔ سمجھائے رلوڑے، او جیڑھا صدیق دا ناں سݨ تے خوش تھیوے، علی دا ناں سݨ تے خوش تھیوے، سمجھا ہے صدیق علیہ قیامت تک علی علیہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ، واہ مرشد واہ، کیا ہی بات ہے۔ عمر دراز، عمر دراز۔ دروازہ کھولو جی۔ انہاں آکھیا، میں نہیں کھولیندا۔ انہاں آکھیا، کیوں؟ اوں آکھیا تہاݙے توں پہل میں کراں؟ او سوہرے ہن، او ڄماترے ہن۔ انہاں دھی گھدی اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ، انہاں دھی گھدی اے۔ سبحان اللہ۔ انہاں دھی ݙتی اے۔ نبی دھی ݙتی اے، علی دھی گھدی اے۔ ایݙا قریبی رشتہ ہو۔ پہل میں نہیں کراں؟ پہل کراں؟ خیال کیتا کرو، ٻالو، گھر اچ ابا ٻیٹھا ہوئے ٻولیندا، پہل نہ کیتی کرو۔ فیصلہ ابے تے سٹا کرو۔ ابا جو آکھے بھیݨ دے گھر پریساں، توں آکھ سر سٹی ٻیٹھاں۔ میں کالا پتھر چپی تھیا۔ رات دے 1، 1 وڄے تک میں جو کن دے اتے ہتھ رکھ کے شبینہ پڑھداں۔ تے پیکج لا لا تے ساری رات میں اپݨے وقت گزریناں۔ میں کہ جو پیکج لیناں، بھیا نال میرے پرومس ہے۔ اچھا۔ ذات دی کیڑی تے جپھے شتیراں کوں۔ اپݨے سر دے بݙدے تردے نہ ول مر کی نہیں۔ پیو والا پیو دے آکھے دے بغیر ٹردا ہی نہیں۔ ابا آکھسی تیکوں کھوہ سٹیناں، سٹی سہی۔ ارے یاد رکھائے، ابے اپݨے پیٹ تے سٻیاں ٻدھے۔ تیݙے واسطے کوٹھی بݨوائی اے، بنگلہ بݨوائے، اگر ککھاں دی ڈھاری بݨوا کھڑائی اے نا، اے تیرے واسطے محل نہیں۔ اگر بابے ایں وقت تک تیرے واسطے گھاٹا نہیں سوچا، اتھاں بابا جیڑھا رشتہ پیا کریندے، تیکوں عذاب دے وات اچ نہیں ݙیندا۔ بے شک۔ بابا جیڑھا فیصلہ کر ݙیوے، آمنا وصدقنا۔ رب دی رضا اگر تلاش کرنا چاہندے وے تاں پیو ماں دی رضا اچ رب دی رضا ہے۔ میری جیڑھی فرینڈ شپ ہے، یعنی سانجھ کھاتا ہے۔ پتہ نہیں کیندے کیندے نال سانجھ۔ دھیاں ساݙیاں ہن۔ اے خدا دی، مک ڳیا وے، مسلمان مک ڳئے۔ مسلمان دی دھی کنڈکٹر بݨی کھڑی، ایئر ہوسٹس بݨی کھڑی۔ بھائی کتھوں شیمپو دی بوتل نہیں وکدی جب تک دھی مسلمان دی مشہوری نہ ݙے۔ ڈھکݨ بوتل دا نہیں کھلدا جب تک مسلمان دی دھی مشہوری نہ ݙیوے۔ موبائل ساݙا مشہور نہ، دھی نہ چاوے اوں وقت تک ساݙا موبائل نہیں وکدا۔ ایݙی عزت سستی تھی ڳئی ہے۔ حاتم طائی دی دھی نبی دی خدمت اچ حاضر تھئی ہے، قید بݨ تے آئی ہے۔ آقا دی ذات پاک اپݨی مزمل دی چادر ݙتی ہے، مزمل دی چادر ݙے تے آقا دی پاک بارگاہ چا کے نہیں، میں اتھاں نہیں رہندی۔ نبی فرمایا، کتھاں رہݨی ہے؟ میں کہ ایران اچ ویساں۔ میرے پاک نبی فرمایا، ول ونڄ۔ آہدی ہے، تہاݙے کول آئی ہاں قیدی بݨ تے، سواری گھنساں، زاد راہ وی گھنساں، دوپٹہ ہی گھنساں، پچاوݨ آلا ہی گھنساں۔ آقا کریم دی ذات پاک فرمایا، ونڄ پچا آ، زاد راہ ہی ݙے۔ جیلے ڳئی ہے اپݨے بھرا کولوں، عدی بن حاتم کولوں، عدی پچھا کیندے نال آئی ہیں؟ اوں آکھے نبی دا غلام چھوڑ ڳئے۔ اوں آکھے ہیں؟ او تاں ساݙے واسطے چنڳا کائنی۔ اوں آکھے زاد راہ ہی ݙتے۔ اوں آکھے ہیں؟ اوں آکھے ہاں۔ اوں آکھے ول چادر ہی ݙتی۔ اوں آکھے چادر ہی ݙتی۔ اوں آکھے جی ہاں۔ اوں آکھے سواری ݙتی۔ اوں آکھے سواری ݙتی۔ اوں آکھے خرچہ ہی ݙتے۔ اوں آکھے خرچہ ہی ݙتس۔ اوں آکھے جیڑھا محمد اتھاں ضمانت ݙے سڳدے، اڳاں ضمانت نہیں ݙے سڳدا۔ واہ، واہ، واہ۔ کیا ہی بات۔ عمر دراز۔ کیا ہی بات۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ واہ، ماشاءاللہ۔ عمر دراز، عمر دراز۔ نبی عیسائیاں دی بیٹیاں کوں چادراں ݙتیاں۔ اوئے مسلماناں، تیں کیا کیتے؟ تیں دھیاں توں چادراں ہی لہا ݙتیاں۔ سبحان اللہ۔ ول میکوں پراݨا جملہ آکھݨا پوسی، جب تک دھیاں پردے وچ ہن، گھر کمبھاراں دے ہن، پتر خواجہ خدا بخش ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر قاضیاں دے ہن، پتر خواجہ عیسیٰ۔ پاک ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر کمہاراں دے ہن، پتر خواجہ نور فقیر ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر اعواناں دے ہن، پتر حافظ جمال۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر کریجیاں دے ہن، پتر خواجہ غلام فرید ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر اعواناں دے ہن، پتر سلطان باہو ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر کھرلاں دے ہن، پتر قبلہ عالم خواجہ نور محمد مہاروی ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں بیٹیاں پردے وچ ہن، گھر بلوچ پٹھاناں دے ہن، پتر شاہ محمد سلیمان تونسوی ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں بیٹیاں پردے وچ ہن، گھر بلوچاں دے ہن، پتر علامہ خدا بخش اظہر ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں بیٹیاں پردے وچ ہن، اوئے گھر سیالاں دے ہن، پتر خواجہ قمر الدین سیالوی ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں بیٹیاں پردے وچ ہن، گھر کھرلاں دے ہن، پتر معین الدین ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں بیٹیاں پردے وچ ہن، گھر ارائیاں دے ہن، پتر شاہ عنایت قادری بلھے شاہ دا مرشد ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں بیٹیاں پردے وچ ہن، گھر بھٹیاں دے ہن، پتر عبداللطیف بھٹائی ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں بیٹیاں پردے وچ ہن، گھر گیلانیاں دے ہن، پتر مہر علی شاہ ڄمدے ہن۔ جب تک مسلماناں دیاں بیٹیاں پردے وچ ہن، گھر بخاریاں دے ہن، پتر اچ جلال الدین بخاری ڄمدے ہن۔ اقبال ٻیٹھا روندے، جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھل سکے اقبال، وہ کیا خاک سنبھالے گی تیری گھر کی آگ۔ سبحان اللہ۔ پہل کرو جو کہ تہاݙے ہونے پہل۔ تے وݙیاں دے ہونے چھوٹے پہل۔ وݙا ٻیٹھا ہوئے نا، چھوٹیاں، میرے ہم عمر، میرے سیم سیم جیڑھے ہیں، ٻیٹھے ہوئے، تہاکوں سمجھیندا کھڑاں۔ ابا کھٹ تے ٻیٹھا ہوئے، رلے نہ ٻیٹھا کرو۔ ابا پواندی ٻیٹھا ہوئے، پتر سراندی ٻہہ ویندے۔ ساکوں تعلیم کہیں سکھاوݨی ہے؟ اقبال روندے، اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خود کشی کرے گی، جو شاخ نازک پہ آشیانہ بنے گا ناپائیدار ہوگا۔ ڈرامے ݙیکھ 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 کے ساݙے ٻال ڳل ڳئے۔ کہیں ویلے مدرسے والے نال یاری لاؤ تہاکوں ادب سکھیسن۔ اکثر سکول کھل ڳئے، ونڄ کے ݙٹھا کرو، خدا دی قسم ہے، ساݙے ٻال جیڑھلے سکول پڑھݨ واسطے ویندے پئے، بیگ رکشے تے ٹنگے ودے ہوندے۔ وزن ہی اتنا ہے، وزن چا ہی نہیں سڳدے۔ اے پریپ پلے ہے، نرسری دا جیترا ہی۔ اچھا، اے چاتی ودا ہوندے، ہݨ او چا تاں نہیں سڳدا، اڄ کل پھیتے والے بیگ آ ڳئے، او ول علم گھیلی ودا ہوندے۔ تے ساݙا ٻال مسیت والا ݙیکھو جو اللہ دی قسم ہے، نوزی وہیندا ودا ہوسی۔ سرائیکی چ بھئی اتنا کہ نک وہیندا ودا ہوسی، یسر والا کہدا ہاں نال لائی ودا ہوسی۔ یسر والا کہدا ہاں نال لائی ودا ہوسی۔ اوئے جیڑھا علم ہائی کنڈ دے، او ہے ہی کنڈ دے، ہے علم جیڑھا ہائی کنڈ دے، کنڈ پچھوں ہوندی ہے۔ او جیڑھا علم اتھ پچھوں ہے، او ہے ہی پچھوں۔ تے جیڑھا ایں وقت ہاں نال ہے نا، مبارک ہووے وے، خدا دی قسم ہے، تساں مر ویسو۔ پر جیڑھا اڄ ہاں نال ہے نا، قبر دے وچ ہی ہاں نال ہے۔ اوئے بابا مر ونڄے وے، خدا دی قسم ہے، تساں ایم بی اے بندے کوں گھنو، اوکوں آکھو، پیو دے ایصال ثواب واسطے کجھ چھڈے۔ بس کیمسٹری دا ثواب ہی ݙتا، بیالوجی دا ثواب ہی ݙتا، پیتھالوجی دا ثواب ہی ݙتا، سوسالوجی دا ثواب ہی ݙتا، کاس تھیٹا دا ثواب ہی ݙتا، ٹین تھیٹا دا ثواب ہی ݙتا، الجبرا دا ثواب ہی ݙتا، نیوٹران دا ثواب ہی ݙتا، پروٹان دا ثواب ہی ݙتا، الیکٹران دا ثواب ہی ݙتا، میتھمیٹکس دا ثواب ہی ݙتا، کاس تھیٹا دا، اے سارے ثواب اللہ ابا تیݙے مل کیتے۔ ساری برادری آکھی، اوئے ونڄے کیا کریندا ٻیٹھیں؟ باقی جیڑھا کجھ پیو پڑھائے، او ثواب ٻیٹھا تے اکھیں نہ ہوون، اندھا ہووے تے لولا تے محتاج ہووے۔ اللہ دی قسم ہے، اوکوں آکھے، وائے پیو مر ڳئے تے ختم دا ثواب ݙے چا، آکھسی 70 دفعہ قرآن پڑھے دا ثواب چا ݙتا، ست دفعہ سورہ یاسین پڑھے دا ثواب چا ݙتا، 14 دفعہ سورہ اخلاص پڑھے دا ثواب۔ میں تہاݙے کولوں پچھداں، اوں علم دا ثواب اڳاں ویسی؟ میں اصل دے دربار شریف دے نیڑے ول اݙے حاضری ݙیوݨی ہئی۔ لالا سئیں سیاݨے ہن، ول ایݙے سکے نوں اݙے سکے۔ تے ول جندڑی ہک تے درد ہزاراں۔ ول تساں اتھوں ول کر کے ول پچھوں آوا ہے تے۔ اللہ دی قسم، ول تساں آوا ہے تے، کیونکہ اتھاں جیڑھی میں چس مچائی کھڑا نا، ول ایہا اڳاں ونڄ چھوڑے۔ ٹھیک ہے نا؟ آہدن چنڳا بندہ او ہوندے جیڑھا میلہ کھڑا چھوڑے۔ تے ول ہݨ کیونکہ، اچھا، اے ساری رات سپیکر میں شبینہ پڑھنا جائز ہے؟ اے جائز ہے، جائز ہے، جائز ہے۔ اچھا، اچھا، ہݨ اے ٻئی ڳالھ سݨائے۔ اے سارے لوگ، اے تو چپ، اے سارے لوگ نا شبینہ سݨدے ٻیٹھے ہوندے۔ تے سارے آہدن ول او پڑھیندا جو پئے قرآن، پڑھنا تاں سنت ہے تے پڑھنا فرض ہے۔ ہݨ جیلے سݨدے ٻیٹھے ہوندے، ول تاں فرض ہے، اساں تاں چپ کر تے کھڑے رہوں، جس نے ڳالھیں تھیندیاں۔ جتھوں تک بندے دی اصل آواز پہنچے، اتھوں تک قرآن سݨنا فرض ہے۔ اصل آواز، تساں آپ محسوس کرو، بندہ ٻولیندا کھڑا ہووے، اصل آواز کتھوں تک ویندی ہے؟ اے ہے بناوٹی آواز۔ تے بناوٹی آواز جتھوں تک ویسی، اتھوں تک قرآن مجید کوں تساں سݨو، اے مستحب ہے۔ تساں اپݨے معمولات وچ رہ سڳدے وے، مگر نہ قرآن مجید جیلے پڑھیندا پیا ہووے، کوشش کرنی ہے قرآن مجید کوں ادب نال سݨا کرو، ورنہ قرآن مجید پڑھیندا پیا تے فتویٰ نہ لوائے، ورنہ اللہ سئیں دے ݙیوݨے داغ تھی۔ ٹھیک ہے نا؟ ہاں، اڄ وی علماء دے سامݨے، حفاظ دے سامݨے گھر ٻہہ کے قرآن مجید ختم کریم ببخشائے بر حال من ہستم اسیر من، ندارم غیر از تو فریاد رس، توئی آسیا راہ خطا بخش بخش۔ اللہ سئیں، اساں دے سارے غلام لنگھ ڳئے، قدم قدم تے نیکیاں۔ پیاس بجھا تاں نہیں سے سڳدے، سئیں دے ذکر نال رڄا ہی نہیں سے سڳدے۔ بکھے ہی ہیں، لندھے ہی راجے، بکھے ہی ہیں تے لندھے ݙاڈھے۔ پر تیرے سئیں دے ذکر دے لندھے ہی ہیں تے بکھے ہی ہیں۔ اللہ سئیں، جب تک اے خوراکاں ملدیاں رہون، اساں جیندے رہوں۔ جب تک ساݙے سئیں دا ذکر تھیندا رہوے، نبی دے چرچے بلند تھیندے رہون، اللہ کرے انہاں دے ذکر نال ساݙی وی ٹھوک سلامت رہوے۔ اللہ، جب تک جیوں زندگی سلامت ہے، جݙݨ مروں خاتمہ۔